Bonjour tout le monde, bonjour mes abonnés, bienvenue à ma chaîne YouTube, j'espère que vous allez bien. Aujourd'hui, juste, je voulais partager cette vidéo avec vous. En fait, on va faire ça avec mes enfants, on va renouveler cette pièce. Donc le jour où on a acheté cette maison, on a trouvé cette pièce dans le jardin. Donc j'ai décidé de le faire un studio de photo ou bien un atelier pour travailler. Donc on va bien sûr acheter les carrelages, la peinture et le déco. Donc comme aujourd'hui il pleut, je voulais sortir tous mes affaires dehors dans la terrasse, mais comme il pleut, j'attends pour demain. Voilà, et voilà, tous mes affaires sont là. Et voilà, j'ai acheté en fait le carrelage, on va le choisir blanc. Et la peinture aussi, je pense que on va l'acheter blanche, parce que comme ça grandit la pièce. Voilà, et vous me dites c'est quoi que vous préférez, parce que ce studio sera partagé avec vous. Je voulais votre avis aussi. Voilà les filles, j'espère que ce vidéo ça va vous plaire, et je vous montre aussi la suite. À chaque fois je vous filme un petit peu. Voilà. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معي في هذا الفيديو الجديد. إن شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير والصحة والسلامة إن شاء الله. بغيت اليوم نقسم معكم هذا البلاصة اللي نخدم فيها، ولا هذا البلاصة اللي نصور لكم فيها الفيديو تاعكم فيها. اليوم بغيت نخرج قاع هذا الماشين برا، ولكن راح عندنا المطر. قلت حتى الغدا إن شاء الله ونخرجوهم ونقوا البلاصة، هذا نقوا البلاصة ونشرو الكراج والبنتورة. انا قلت لهم بلي راني اختاريت البنتوره البيضاء، اختاريت كارلاج ابيض هكذاك باش يكبر البلاصه هذه، ولكن رايكم يهمني. لكن كي دايره البنتوره اللي تعجبكم نتوما، ان شاء الله تكونوا فريتو ما عجبكم بيضاء، وان شاء الله تكونوا بخير وعلى خير، وان شاء الله كل يوم نصور لكم شويه حتى يكمل هذا الاستوديو هذا، ولا هذا لا طولية هذا البياس، ولا الورش، ولا الاخرى وين يخدموا فيها الورشة، ولا الحاجة اللي يخدموا فيها ان شاء الله. ونديروا فيديوهات جداد ونكونوا مع بعض ان شاء الله بإذن الله. ونسلم عليكم كاملين كاملين. وهذا المشروع هذا رانا نخمم فيه من النهار اللي شرينا هذا الدار، شري هذا البلاصة هذه. الراجل اللي كان ساكن هنا كان يخدم فيها الخل ولا ما نعرف شنو يخدم هنايا، كحله في الارض كحله كاع شوف كاع شغل الارض كي دايره. هذه غادي تبدل تولي حاجه واحده اخرى ان شاء الله. كل يوم نوريكم افتتاح منها ان شاء الله، كل يوم نوريكم مرسوم منها ان شاء الله. هذه هي. سلم عليكم بزاف بزاف وابيان طول الفيديو.